أزول أنسوفيسون غار السريدة كينين يديو سن دقائق كان من بعد ما تفك تمليليت ديال تربعة بلكور سير بلكور أكو شباب بلكور أكو جي اس كا جي اس كا يخسرون سيني سويين غار يوان في سويين يدبون أكو يتصحاب بلكور يثني ديبون ويبون جرار يبود البيت إيه داخل الكوينس أكن يبود دي جي اس كا أكن يغميد انسان يسوي ناس يسي تربح سي ار بي ويلا الدوزيام بيت ليغاليزاسيون نبيلكور اي دقيقه في السته اي ثلاثه تربح لا جي اس كا تربح 1-0 تفكني امي دقيقه تنكاروت لا بروميير ميتون بوين ثلاث ليغاليزاسيون ومن بعد ثلاث ذي غنيان ذي دقيقه في 79 جرار يدي بوين البيت كونتر سون كون ذي دقيقة ستة يرد صار يبود البيت ويسين تيك التاكينين السي ار بي داين سي تربح السي ار بي يوم ما تبغى ما هذا دناوين اولا كويس فايتيني سمر ما تبدو ما هذا السولم لا شو كان يكون وصي تسوي سد سليم العقل ستة ماتش تعدى دون لا سبورتيفيتي خاصة كني إلا شوية مذكر غير ويد إيدي كان يتملي لي تاكيني أطاس لي زافيرتيسمون لا جي اس كانت واحد من أربعة لي زافيرتيسمون هي اين فين تفكر شويه لا جي اس كان الله بيطا اثني ضرب ايميل في ضربات يقوم يقلق صحاب لا جي اس كان وذي غني في سوايعين الميريت لي زافيرتيسمون خطر هو مالا الهضره للاربي طاطيش كي تخدم الغلطه هو مالا ترنوض الهضره ترنوض يلاق الا ديالي لافيرتيسمون ما عند الا ديالي لافيرتيسمون كو جو دونجورو الا ديالي غير مالا جي اس كان اما تربيعه النظام هي ما تبغى ما هذا الشيء ولا تصرا جوغ ولا يكرا حار النقل هذا الشيء ولا تلقى مثلا تحبسن الا مخلوف ولا حتم اسماعيل ولا انوان يظن ترى غرام ونت الاشياء دي بوكان ست ميساج سونور اسيد نسل كريم واخلا كريم اسيد نسل باش يبغى هذا الدنيا غاف تمليلي ثاكيني اي الزول دبر قاو فوالا نتسلم في الله سلام دام قرانا كل يوم مازغنا الملان قبيل اي فوالا دونك سي كده انا نخسر جي اسكا جي روماركي دوز انترفونسيون اللي تخدموا انت تسعد الدار خاطرنا غير اوتشي بون نتمنى يشفى نص العجلان مي ديك الدنيا اوتشي الفي جوست سون نومبر اللي ني با افيكاس تقرر تسع سنت ثلاثة أربعة انا غير تماركي اي تراتي فاس فاس تاع دنت البلوطوس تاع دوت غروطيس وكذاك من ديك الدنيا جي اس كثر ريغريسي وكان كيثر لا فاز لا لي دي روتور كيثو غير مثلا السوغال هذا فير دونك تكمل سير لا لونسي يجي لاني بروشين تغير تسعه في تلعب في لاريليغاسيون تسعه الدار اللي يعني كي الدنيا زعما كي تشي كي كيدير شغل دونك كي قرا غداين تواجه ما مودست فيزيون ياك سي ديستيني سي نيتي كو ما مودست فيزيون اي بي زور ريف دوك تواري سنن بالو تواري يعني تصنع رزت ايفان يعني تشغل في ريفان تمني ثلوث جهنا هذا يا جزم راك الدنيا بون كوراج أود ساد دايره لا بروشان فوا معليش اسمح هيا روح دير هذيك صح تكنولوجي مونست داكيد اكيد هنا كان يضل لي السوق ماشي حاجه شفتي نخدم ساعه النص هي كومبليتمون السوق وكل ساعه وين غادي تخدم هذا الكومبليت يعني اذا بدك تكنيك اين هذا كويت سي تان فور بروبليم حكيم اثر حكيم عندي شي ولا ديال الجسم سي تان بروبليم اكيد قرا اين في ميد انترفونير اونجستريت نوي غادي تسع دير مي قال سوال ندوي دي سوال نون ديريكت اتعاو خدم تاع الخدمه تاع الحبس صوره تسع دير هذا حكيم هذه سوال اسلسل اسلسل حكيم الشاهديني ازول حكيم
السلام عليكم الدموح. انا طبعاً كنت الدموح. صافا الحمد لله. خذ معي درابيل فيديو كي نولي. اقيل خذ معي الدموح. خذ معي اخويا نكون يوم فابوريز لابيل فيديو. فوالا. الدموح. اي لا الدموح الدموح اللي فوق فابوريز. الدموح. ايه فوالا راجل تورا اكيد طفا اكيد ولينا ولينا انويز حكيم. ديجا ميم نكوكس. الدموح. اي نكوكس نهار حكيم. سي لا بومييير فيك ولا هكا الزول. زوج لك الدمور دامك صبا دمر الحمد لله الدمور إلا الدعم على ريفك ما قيد الخوذ ما الدمور الدكوري روح روح حكيم روح الدمور سكوا وراش صنفا فا وصنفا ديتو الدمور يوفا لا لا بنسي فرس عرفت من متى الدمور هكذا نصح صلى آخر بقي من كان نو خط خط قول عمرو ليش الدمو والله انا جاي ربحان بريمير من طوانا زرم بعد واش ماضي؟ ربحان ما كاين يكون البيوت هذا الجراره مي البروبليم الدمو البروبليم كملنا كيمشي فيك دينا ولنا غير مرن تونس لي غاز ما كملنا كتشوانا الفير وي زمان فما انا خاطر وي كوميم دوري فن الفوتبول فن ما تلعب ولا شوي لا مش تخسر الماتش تربح الماتش ولا شو غيلي تخسر السينا تربح اليوم ولا شو غيلي مي وكا كذا كذا الخساره فينا الخساره ذاك الخساره ذاك الخساره شبيه ربي شويه يا كيك شوت كي كلوش اسمع لا حاجه كي فيها با زريع يا كيك شوت كي كلوش خاطر ما تكمل لك كي ولا تسكت تشتا تشبع ثوره ايبا ثورة ملاعب ايبا نورما لافن تحايف ثورة بنادم الى قرر غمي تصور بها لافن بصحته ملاعبين اعطيه الصحة ولا يبنى لا نوذنى لا ولا شي ندير تيرا وغالي ندور لافن ثورة وغالنا لافن ديمين تان كاردو تيمز ولا تحايف تلها ومن بعد غالي سخسارة يا دم تولي غالي يمكن يجي ولا غيوت الحاجة هدرن بزاف دلاربيت هدرن بزاف اللي جوار نيضان تولى الله صالحي يروح عاد يسلم فينا وين يا ريما السوتينيتي والسقر اسمع مي وين هذا الفوتبول كل شيء يضر اسمع تحط سلم بس كلاب وسيكي وين اكيد يوز ما يغلي ما راه كيني وين تولى سعد يروح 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 الى قد تبع الجو خلاص ولاش الهضره طاس ولا شان اخطا لا لا في الهنا هاني فاني لها وي بصح لا في خصني خوص اين يخصني خوص باش في خطر الساقي معليش ازكى معليش ازكى معليش نكون ننطار والهر ننطار وي صح صح كان بروبليم والهر ننطار باش في خطر لا لا الى قد لا لكن يشبح الحال راه ماركيغت ولا كاين دو ماتش نعطرو ماتش بريمير ميتون 20 مينوت كان في مجواب لا بلا برشا حنا الدما في الواد كان بروبليم ودي اسمع تاكي جاني كي باكي شبيه ربي قلنا صاص حرب اسمح لي شبيه ربي خاصك تكشف كل مين لا خاص سلاح كان سلاح ولا شاف ولا شد النيران هو يا قدام راه ديني البوان في السويد انت خاطي اسمع انت خاطي خلاص الناس اودي كلمي شي طوح انا خاطي ايه يا دي وسفرو اودي سمشي نزكني هكي تنمير فيك حاتم لا نويدا يتراجعوا للسيوم لا انا طلعت ما قدام واحد تنمير فيك صح صح الدم صح سلامة صح الدون كيك كيم فوالا الحكيم ذاك يتزوجوا اون كونتار اون كونتار سي نورمال في الصليب اون كونتار مي الى العقل الى العقل اون فو با ديري لي زيتاب مازال سي عندي بروبليم سي عن سي عن ليكيب كي مازال لي زوتوماتيزم سو ديفلوبينا راه بصح لنت الحوايج نكيني بيرسونيلمون لا لا ما عجبنتي دي لو جو اون جينيرال تولي غير لي جوور الاربيتر السيفلي يفان داش وكلش لي كونتيستاسيون تساوي لي زافيرتيسمون من بعد لي زافيرتيسمون تساوي زمر ان كارتون روج ولا ساكيني ديغنين بن خليفه ولا خرا ولا خرا الى خلي تحذر شويه سورتو سي لان دي بيلي ليكيب الى خلي تحذر شويه اللي تصطف في مانيس ويصدم على وتكون تستر تصل بيت باسكو مواش يعني كارتون روج كارتون روج فوالا ليكيب تديمونيا الوقت فيت تشكل في الناس فوالا نولي تتفاهم
سيدي سوالا. الو الزول التكسري الناس لا سلامك الزول الدمار كم تسيل يا صبا صبا سوالك امك وخلال تولى الماتش il faut avoir le cœur pour jouer au foot là. Dans le football moderne, il faut être vicieux, il faut un engagement, il faut se forcer. Les joueurs, c'est incroyable, ça ne marche pas dans ma salle. C'est pas normal ça. C'est pas normal. Un tiers alors fait qu'il tenait mille avec le mot à 10 il y en a. Ils vont faire quelque chose. Regarde, lui, je m'en vais comme un match nul à Lille. Ils sont jeunes. Et ils sont, mais à 20 ans, tu n'es pas jeune, 20 ans. 20 ans, Maradona, Ronaldo a 17 ans, il peut la Coupe du Monde. On a appelé à 16 ans, il peut la Coupe du Monde. Et voilà. Et non, trop là. Parce que après, vous êtes jeune, mais jusqu'à quand? Et non, la GSK joue les titres. Ils ont tous les moyens. Tu vois, dans des bonnes conditions. Il a fait le premier but. Ou ça t'a fait un ballon, il s'est regretté de surtout quand il y a des balles rates, comme les corners, comme les coffrants, il n'est pas à la hauteur. Tu vois, il va la sortie, il fera le deuxième but. C'est à lui la balle. Il ne laisse pas la balle. C'est pas normal. Un nerveux et puis un croissant. C'est pas normal. Je suis allé à la fin. C'est un match, mais ils apprennent, il y a l'équipe qui n'est pas formée complètement. C'est vrai que je vois d'or qui aime. C'est vrai que nous, tu vois l'air qui est bien au collège. Voilà. Allô? Oui, allô, allô. Et tu sais, allô? Azul, la dame. Azul, la chaîne, ça va. Et où est-ce qu'il y a? Ça va, non, tu vois l'air qui est normal. C'est bon. Allô? Oui, oui, c'est là, Akhdar, tu es chier. Mais qui est là qui est très bien? Akin Silla bien, tu sais, ça joue le retour. N'a pas un problème de retour. Allô, Akin Silla d'Amolan Kinia. Il bâtard, de Chenari Dini, bâtard. Chaque Dini, donc là, la défaite est gueule, la roule de la roule à Akna. Mais sinon.
Sinon, c'est pas la fin du monde, c'est juste un match de football, celui qui a, on est derrière l'équipe. Absolument. C'est une jeune équipe, mazal on a les automatismes, mazal l'équipe c'est faire bien quoi. Oui oui, absolument. Oui oui. Donc la khara il faut la hal, c'est vrai que on تقلق شويه au Sénégal avec les défaites, avec les nuls à guerre, on veut plus. Oui. Mais c'est pas la fin du monde, il a ça c'est l'aql, on a toujours aql rivas. Ah bah très bien. خاطر وناسين نايلين دي هكا راني انو ولا نساو ليكيب مثاقيه الا ولا خلا انتسوت ابسوليمون ده هو العالي ولا رئيس برادي يا ميسي نولا ديفاتي تمير اقلاها اقلاها شويه كدا يا بصح فاهم سلام مشو بارتي سي نورمال تنمير فيه ميسي نو ولا قال يفعل عقل ولا قال انجلي بروفيسيونيل الخدمه نونا دي جون فورميدابل ونا ان انترينور فورميدابل ولا خلاص من السروال الحوايج يثار وي هو العالي تنمير فيك يا بي اقلا غير ساكي دي قارو ما نقلاش يربحنا يخسر ديك ما تنغير تنمير فيك هو العالي هو العالي تنمير فيك جاك لهنا قدامو روح دويض صح تمام علي باي باي تنمير دونك كاين وي سي لا بيرا لا جون انو واتين أزول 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 في لك الدمو أزول عندك ليه وتعطي لك أنا أتصل دي سوال شطوح كان أنا نهدى فلا كندا في الجماش بسكيا والله العظيم الكفة أنت كيني أتكو خامر مفقع في الناس دقي راح راح ما عليش تماش دي فوتبول كومنال والله الكفر الكفر هذا زينا كاين ريبوند كاين وين يعني ماشي لا ريبوند دا ريبوند ديال صالحي راه ميت هضر ما في صالحي فصالحي راه الكلي ديال باهي الكلي ديال الكلي ديال الملكة الا نخدمو كلي ديالو شي صالحي اللي بارمي لي بارمي انت شي برشك لي لا بي بار لي ماتش ديال صالحي مشى مع جهاز كاع قالو ما يخدم كاين الجرور يخدم دي زيرو يخدم دي زيرو يخدم دي زيرو كلي جرور مي بي لي ماتش ديالو شي غراس على لي صالحي صالحي شي لي ميور ماتش شي باردون شي لي ميور جول بارمي لي ميور جول اون الجيريا سيغي ابسوليمون دا هو العالي دا شو لا يخدم دا يخدم دا زيرو دونك اشني لي راسي نعطي مليز تيمليز ان شاء الله اشني ناوي كي تسمح لي تيمليز داك الشطب ديال فالترو ماتش الشطب ميشيلي دالغون سي بورتي توجور جي اس كا تقول لك انت تقرا لي فيديو هو دي ربح هو دي خسر كيف قاغ مليح مليح هنا كي دخلت في لي ستومين والله ريت طفل لي ستومين مزمره ما يمكن نسولها زياد انكر ويا مي البروبليم تاع جي اس كي لقات سيبورتي ماشي هو دي بارت سيبورتي ديش كي ديش كي دير بعات سيبورتي ديش كي ساكي كان لي بروبليم شنو شنو تي نهزين نو جي اس كي سيبورتي دي جي راه تاع كلاسيو سوبر دي جي سوبر لي بروشين ان شاء الله نكون ماشي نكناش كناش ندير لي فيديو ما ولا كوماسي ما ديكوني ما تغرفنا ولا مين ديرو تهضر عرف ليش ما تجيش تروازو دي شي تروازو شو بليش تهضر على في لي فيديو كاين يا نمرت دايم سيبو انا عندنا ميرسي ميرسي انا راه كي تهضر على تروازو ان شاء الله هادي لي دون بون شومان ما ولا لك خدمي بالجديد دينا جبلي دينونسي تو سان كيليا تنميرتي كما عندك ليا انا عند درويض سي بوبي تنميرتي سمحي غا تنميرتك ويدك يروح للشاكي هذا الستاد الباوت واش ني غاتيك الصحه وفي الجاسكا تنميرتي هيا على خير انا عند درويض ما لا ولاد يسوي تصيد ديك شي تنميرتك ويدك سي بورتي جاسكا تقول تنميرتي تصيد ديك شمن يدنا بلا شك بغانا داونا والو يدنا اثنين دونك اسنسل هيا نود نغال من بعد تمديث جويت ثمانية قيل أد نغال باش هذا الدنوي دي غني غاف تمليه ثاكينيس ياري ميرا ذكال من شوية ليز إسبرين عند دي غني هذا نستقسي مثلا لي سبيسياليست فهذا تستقسي عند كل نغ رشيد حموتان غادي يفتي ناناليز جلوبال دو ماتش داشي ولا نيخوص داشي
باش يصطاس اتيد اتيد نولي دونك انكم لك شي طاح وفان هذا ديال وين كرا وفان دي سي ولا ديال وين اول نصر ازول ازول نصر اهلا السلام عليكم سلام انا نصر خلنا هاد لابيل فيديو اتخ مع لا فيديو بيان سور ايه D'accord, d'accord. Une minute. Comment j'appelle une vidéo? D'accord. Voilà. Un ouali, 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 un J'espère qu'on a fait le Dakini, on va regarder le chauffe ou de faire l'appel vidéo. Voilà, c'est un numéro Viber, c'est 07 72 13 88 88. On l'appel vidéo. L'appel vidéo. Voilà. C'est l'appel vidéo. Voilà, très bien, un instant. Je suis là. Je commence. Ça, bien sûr. Okay. Allez-y. Dès que tu vois le match, un petit. Ok. Bon, tout là, on a sur le match, on a sur l'ensemble exactement. Bon, il y a un hal. C'est une série mondiale, c'est rien du tout. Mais avec les clubs joueurs, c'est pas la fin du monde. Avec les dîners que je faisais, c'est pas la fin du monde. Néanmoins, ben je t'attends à la plaie. Néanmoins, bon, on ne va pas faire de pression sur les joueurs et le staff. Néanmoins, il faudrait que ce soit une leçon. Les matchs, c'est une leçon parce qu'en fait, on a un match, il a un zard de Chukrosan. Si c'est la défense, si c'est le milieu, si c'est l'attaque, c'est une leçon. Les Dumas, Azetov, c'est une leçon. Un zard de Chukrosan, l'équipe. Mais par contre, il ne faut pas oublier que le CRB, c'est une bonne équipe. On n'a pas joué avec une équipe quelconque. On a joué avec le CRB qui joue, c'est pour sa survie. On a joué au CRB au 20 août, donc alors ça, c'est pas la fin du monde. Néanmoins, avec les venir, il a du mal à les attendre. Si Croson est Kabul, parce que c'est l'un, si Croson est Kabul, parce que c'est l'un des Croson, et de une voilà ce qu'il faut faire est Kabul, parce que c'est pour ça, alhamdoulilah, Nimna, la descente Nimna, la relégation Nimna, donc il a quand même bien Kabul. Absolument. Kabul, Inch'Allah, ici, il a quand même Kabul. Voilà ce que je pense. Tant merci beaucoup. On va le demander à la carte de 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 Il faut penser et qu'il y a un carré qui est donc l'équipe qui est un carré nazar, un carré nazar, l'équipe RZ. Je me demande si vous voulez me dire que أزول النصر لا أسلمك نصر اللوكسمبور نورمالمون ديونو من دا كل تدويل تاكينيو النصر أزول الدماء خلنا هذا لابل فيديو اني أنا أوتز مرضرة خليس لابل فيديو كينيو ديبانا لا دا كينيو خليس لابل فيديو والله أولا كينا تادي دار غوريا دو تسخسيغة تشعلاق نو أولاش لابل فيديو Dain, oui. Ça y est. Tu vois là, parce que c'est complètement
فايبر هنا هكا كي تورا دي لعناك دخان خطي انا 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 صار هذا غير انا الحوايج انت رديت الحوايج كاين انا النصر انا صار الحوايج كاين انا واسب باس النصر استن كارطون جون السكينه ها انا ليش معليش قاعد اعوض لك الحوايج كاين هكا يسوخ منه الى خرا الى خرا النصر فوالا هذه هي فوالا اش راك كيدير بازي بازي اش راك دير هذا النصر هذا مح تصل معك من المطر يوير مليح الا جياتك هذه وير مليح انا اللي انت سي ار بي يفوك تربح يفوك تربح ولا تقدر نكون انتقارا في ربي تتجي بصك انك انتقع يمين ما تجيناك تجيناك سي لوجيك كي غوري كي غوري سي لوجيك باسكو سي ار بي يفوك تربح ما بلاش دايما تصوم تصوم الله يبليجي ما سجلنا كتربح الله يسكي فينا فوالا نتمي على كل حال نخدم البلوك أشوف بلي يا رسوة ديغ بلي إلا بروبلم إلا بروبلم أنطر الجوار ماشي لا بروبلم تستطيع تمسفهمنا ماشي تمسفهمنا لا إيه سعادة لك الإكسبرينس عموك الإكسبرينس احنا في كنا ديجا لو بوت لنا نسخيتي ماركي ستانجوار السي ار بي لكن كتفيق بلي ميم لي زاتاكون لا زري غير كولا ما قلنا صامون ليكسبيريونس او بيان كي سام انا بغيت غير اسم من ورا مازال يدوف انا راه ماكشوس دو لاطاك اكدي اكدي تولي اكيد تنمرتي كما تبغى تنغنم بعد ثمانية ذا سوان اون فوا لي زيسبري اوكي مالك تنغنم تقرا لك لا ويضنا دي سولا تنمرتي ميرسي على النصر ميرسي فوالا دونك النصر لوكسمبورغ دي سول ود اكني ولا نسى سي فري لو سيرفيس دان كرون كلوب ما الحقيقه سي سورا دوماج مرد الصوب على لا ديفيزيون انفيريور سي يعني وقت الفوتبول la équipe de nouveau taille dans notre soupe c'est comme ça c'est ça le jeu c'est ça voilà mais le voilà dire nous n'avons jamais habus adnougal mbad adnougal rafte maniagir une fois calmé ma cuisse une fois on a pris le coup avec un carnet une fois il faut que قلق قلق سي دوماج فريمون سا لوكازيون ماجي اسك باش هذا تربح او موان داوي ماتش نول اخو قايد سي دوماج زعما غير يمكن غير صالحي ستان كرون قاد اونيتمون تبعات ولا في بليزيو انوي غادي سوالن أنا ودي سوالن أزول أنا ودي سوالن أزول أنوا ألو غني وام لأن يا أزول إيش وعلم شلون قاسي هذا أنوا وعلم شلون قاسي هذا وعلم إلى 40 سنة زمان ما دخل مضاف بالفيديو ما بعلم سأغير الكاميرا ما لرزمة والله سأغير تقول نت تقول معلش معلش شعار وخاص وي معلش صافي ريا انا غير كان ذا شي تسوالي تقولنا تاكيني تمليني تاكيني فوكل هذا شو تسوالي تمليني تاكيني زعما ما كاينش ما كاينش القبال زيك لا كان ما كاينش الناس الجراي تزيد ديال الجيمس الناس خلي كيما الدور ضيع الناس فوش زقام وي وي ما لي كومونتير غير كلي غادي تخدم ما لي صار الجياسكا نو خاطر سي اي فو لي زاري تي لي كومونتير غير لي جوور سون فراجيل اي سون جون اي بوف با سوبورتي توت لي كريتيك الا كي درنا
الا كريد نعم الا كريد ذاكني ديريت il faut pas parler de la JSK يا كي كيش فيها لا JSK زيكني يا با دو كومونتير حاجه انا نزر كندير جرنال الا السوق ما ولا في الجرنال JSK pour rien du tout ايه هو داك الشيء اللي هو انا بي ريان ايه هو الشيء اللي كنت لا JSK انا كنت شي فشال il faut éviter le commentaire علاش داك الشيء دنا وداك اللي يساولوا علاش داك الشيء اللي يساولوا راه جوج لا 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 تقار ملي لقات تربح كان الى حكا الى حكا الى راك نجامي من داك خاطر نو نو سبحان الله هذا لقد تبع اللي تمكينك تمس في داك الشيء سي فاهم نقولوا طفل بوريان دي فاهم الى انا il faut arrêter avec les joies la guinée باش نربح جيسكا باش نسافر مانيس il faut arrêter avec الهضره اللي كاين زياده والله العظيم زايني خلاص نوض دو بوينت فيو نيشن سور لي جوار لي جوار سانا كل سمارت فون لا لا قرار لا سوالين داين سوره سوره النار سوره النار يمكن يحمل لي جوارك من ناد فاد الدنيا ماشي كاين يحمل تشني فو لي ماشي شاك ماتش ادخل في سان كومونتير افون اي ابري سي با بون خلاص خلاص النار ما توقفش الهضره اتفاجئ الباس ا كوتي وكما الغرب بالك تغلطي في العمر فهمت سمز شاف جوي بالخير ايوا اش ولا ما انا فوري ساعدي الباك سي تو مون كي ا بون شي تينس ام كي مخفي دا واش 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 ما كاين ما دي باس ا كوتي سي لي بيدال باسكو لي جوار فراجيل مونتالمون اي سون فراجيل لي جوار راه كاين بون خلاص تنقد رايك جويه طور هذا الدينين راه نسن سي لو دروا سي نوتر دروا دو نو اكسبريمي ما كيفش راه غيملنا مكان نقد تنقد بوينت فيك سا صارت لا والله ما يتسلع مليح محمد القاسم والله ما يتسلع مليح نياك تنقد البوينت فينك داين جيتو لا وين تهضر لنا داوين البوينت فينسن فوالا يصلح البوينت فينسن ماشي لا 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 هضر مالوريزمون لي كومونتير قالوا داو جاتو دولا فوالا فوالا تنمل هيا طالع فوالا نا ديون ايوني ندير بوينت فينس ماشي نسالي فرضنا غير ديني نخدم لنا ميسيون بور ايدي لا جي اس كا بور pour commenter et nous là ou là je ne pense ni ou là je pense ni voilà pas autre mais là où il va nous dire oui de vous clair de qui nous tu vas dire bien là où il dit demander le numéro de Viper c'est 0760. Allô. الزول في الخدمه الزول السلام الى انا اسمح لي كان دقيقه اي ما كدر هذا ليماجينيك باش هذا تجي مليح فوالا انا ستون فوالا اجي تقول انا كد كد السالير ذاكيني فوالا خدم ساعه رجعي بيرسونيل ذاكيني كانت تسد السالير كل هنا تسد السالير اش نسمع يخصك بزاف الماتيريال اخي ها اي لا الماتيريال يخصك بزاف الماتيريال الا قلتو غال شي طوحه بالفير باش هذا الفول ديال موش كنت تبين ضارب بها فوالا الا قلتو فوالا هكا كيسي عقلي سجونا جونيفا سوالي سفين وداك شي طوح بون سي سا فوالا سبينا شي طوفه فوالا روح انواع الى هنا كاين غير داك انا نوا العربي واخيلا انا نوا عبد الله زاك لا بلجيك عبد الله لا بلجيك لا سلامك عبد الله امتي السي المدينه لا بلجيك ولا غبيا تريبيا تريبيا الحمد لله ولا الماتش ساكن سي ار بي جي اس كا وي وي شي في الماتش جي في الماتش Eh ben, ils étaient pas à la hauteur, mais c'est rien, c'est des jeunes. Vraiment, ils vont apprendre, c'est normal. Mais ils choussent bizarre que le milieu de terrain, On sait un air le milieu de terrain. Là, j'y ai ce cas. Il faut que Monsieur Dumas, il se concentre à travailler ou à chercher des joueurs pour un milieu de terrain. Il n'y a pas de milieu de terrain, c'est ça qui manque. Même contre le Paradou, il n'y avait pas un milieu de terrain. Ouais.
Absolument. Oui. Eh bien, mais on remercie tous les supporters qu'ils ont déplacés. Absolument. Et bonne continuation pour la JSK. Et dans 3-4 ans, on va ramasser tout. Absolument. Ça, je suis sûr et certain. Eh bien, merci Abdallah. Merci d'avoir. Et vive JSK. Et je vais laisser la place. Je vais laisser la place aux autres. Merci et merci pour le travail que tu fais de moi. Merci beaucoup. J'essaie de me rendre utile. Là où il y a des critiques, il y a des gens qui vont nous dire que nous avons des machines. Il y a des gens qui vont nous dire que nous avons des gens qui vont nous dire que nous avons des gens qui vont nous dire que nous avons des gens qui vont nous dire que nous avons des gens qui vont nous dire Merci beaucoup. Il faut continuer et beaucoup courage et tenérique. Merci beaucoup, Abdallah. Nice. Celui Maroc, tu as fait bien la Belgique. Merci. Voilà. Allez, après la fin. Khadr, oui, on a des sous. Voilà. Donc, vous pouvez voir, Abdallah, un adroit, on a des sous. Voilà. سعيد مبشير الو اهلا دمو الا السلامه سعيد واخيلا ياك السعيد شافني وي سعيد طرب يا خل ما غادي نرابي الفيديو دقيقه كلا دمو فوالا فوالا ايوا ان انستون اتسالي ليماج Voilà, un instant à Saïd. Un instant, voici Saïd. Amke Saïd, amke, ça va, quiz? Ah, non, ça va, je suis arrivé, je suis là. Oui, tu as tout le temps de l'ouest. Ah, quand même, oui, un parc, mais le roi, tu vois, le lien, mais ça y est. Tu vois, je suis aussi, mais le mec, tu vois, oui, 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 on profite, bien sûr, bien sûr. Et je vais dire, dans le match à Kenya. شو قلنا الدمو يا دلا ما شلون نخسر بقى ونتوقع نالا ما نخسر بقى أنا يعني غلب توقف إيه كني كني دلنا إنه هذا مسخسر عندي ده هذا غلط ولكن ما ندلني ود كنا نجور سكونسون ولكن غلط ودلني ولكن ما إيه كده لنا غلط بدي ماشي يا ديا دلا خسرنا خسارة ولا قن ولا زد عندي ده ولا أنا ولا نولا شويه تيجي لي اللي هو ندخل من الجيبورت ترى اللي هو ندير هو اللي بديت ليزون خلال الجيبورت وي تمام ولا كنت تعطي ميت فين ميت حاول ما نتيا من بعد ولا نبدا يقض سلق شي طاله طرش في المنزل وزرارا ما الا ما تطلب بلانتي كيف ما راك تطلب الوضع ديال بلانتي قد ديال بلاص فوت il volontaire ما تنام في المنتيا وي دولا وي وي إيه ده، أنا ما إلا دين ماك دسولية وراك دين الرئيس ما ليش تخبط ذكر رأي المدن وما أنا كمان تجيز دي حالي أنا أشخب الدراجين موي، هو اللي مظلم أخي أنا ربي فرصون مازل خرام موي، مازل نفهم في صغار النعباء إبا ثانميرتك السعيد ثانميرتك السعيد مدو يدي كضية دينا أدو نغال أنا بروش من الساعة تنميرت أميرت الدنيا كان يود ديسلن بالك سي با لا بين هذا دو مغال نكمل هكا شي طوح نكمل اي مات السم بلا ما نوال دي ما تاع فانتور جوسك ما تهضر من داك التورا سي سوفيزون تكثر على كومونتير تربويا الدنيا كان دا نسوي بلي ليكيب لا جي اس كتخسر الساكنين سيني سوين ريون قلنا 20 غشت 55 20 août, toi c'est un gzik, les années 70, Rouhakin a de fier, Sinisouin a eu un litre sard, vous êtes CRB. L'équipe de Pounak, le CRB, les joueurs CRB, où est-ce que le JSK, il poussait de Gérard, le CRB, il poussait contre son camp. On va égaliser le CRB, égaliser le Drekan, pratiquement 10 comme ça, ou 40, il met pour la première mi-temps. جانا ريدي بون بيت كونتر سون كون يبيد يسوي يسي تربح
4 79 voilà, c'est dommage, on aurait voulu rajouter ce qu'il ce match nul ou n'a pas Allô. Allô, c'est moi, Saïd. Oui, là, c'est le mec. Je te rappelle vidéo. Bon, j'essaierai en cours de trucs de vous. Alors, mettez-moi, attendez. L'intervention de l'Odyssée de Naka tout à l'heure, il m'aide blé qu'il ne faut pas faire de la pression, il ne faut pas faire de la critique, il ne faut pas analyser. Et c'est là que là, il voit les réseaux sociaux, ce n'est pas comme avant. Absolument. Chacun de nous doit donner son idée. Absolument. Qu'est-ce qu'il y a de différence entre cette année et l'année passée? L'année passée, regimen les joueurs. Est-ce que c'est Gunnar Gmer et les joueurs? Ils sont applaudis. Au 1er novembre, ils les ont applaudis. Absolument. D'accord. C'est Mohamed Saïd, ma chère. On a démontré qu'on a quand même atteint un certain niveau de maturité. Absolument. Il y en a qui d'avant-hier, il y en a qui je suis très fier d'être parmi les supporters de Sfarhnar. مريدش يون ارتجي وزو هذه لعبة يربح وبعدها تسوي تذي شيء من شيء وصفقة فلاس ترى أركز جهاز يحمل طجيسكا ما جوجل كومبرا يحمل طجيسكا جيسكا يحمل يساكم كي جاوي لاتنشن تو تالور من مترون جاناليز تو تالور جاوي لاتنشن من مترون جاناليز كالمومون لو ماتش C'est le désagréable à faire une deuxième fois. Absolument. Pour essayer d'analyser. À quel moment? Absolument. Ça, c'est pour répondre à ce monsieur. Il dit non, il ne faut pas. Et Malakchin, là, ou de Dharara. Ou de Dharara, peut-être. Oui, je suis d'accord. Alors, quand on est là, sportivement. Mais il faut dire les choses. Bon, revenons maintenant à l'analyse. Si vous pouvez m'aider, chéri. Anan. Allô, c'est là que tu vas là à l'analyse. Oui, allez-y. Mais alors, j'ai quelques points. Alors, prestations médiocres. Oui. Prestations médiocres, pourquoi? Je ne sais pas. Peut-être si le cumul de matchs, la fatigue, il n'y a pas de motivation, le CRB. Le CRB, il 20 août, c'est une équipe difficile à manier. Ou c'est avec sur les détails, c'est avec sur les contres, c'est avec sur les fautes. Oui, oui. Voilà le nombre de fautes et de la défense de la GSK. C'est ça. Il y a aussi Donc, il y avait quand même une charge pour la défense et elle a supporté le match. Absolument. Et puis, il faut dire, M. Dassalas-Ravel, il faudrait créer deux occasions. Or, il n'y a pas d'occasion. Oui. On n'a pas créé une occasion. Rattartine machine, l'occasion. C'est une erreur défensive. La balle trop à 1-0. Le but est venu très tôt. C'est mauvais. Oui. Le but est venu très tôt. C'est le but pour le maintien. أقرب المشكلة كل يلعب في المنتيا سقي ولا غسي جي اس كي يلعب في المنتيا وهي دون تروزيام بوزيسيون اون افي با لير ني دو جوي فضيت فضيت سي محمد سعيد بون ماترون جو ميش با دون لو ترافاي دو مسيو دوما بصح ندير لو ترافاي بسيكولوجيك سورتو دو غارديان صالحي اصلا يخدم لا دوزيام فوت اي بوي عندك وثاك سوق الرؤيه ça se passe pas dans les trucs dans
يروح يبيد لا فوت ما ماشي تيروج وينا لا خاطي خاطي ماشي تيروج خاطي الاربيتر لا في لا سان ماشي تسوتيني في لا في لا سان صحيح جو سوي داكور اي جو سوي داكور في لا في لا سان فو نافي با فرابي لو جوور اكن فو نافي با فرابي لو جوور انا جدي لا ناي انا جدي انا جدي كنسمع ما نكمتي توالا ولا صالحين سي تا ماك دابيزمون يبغى يسلم في لو جوور ميام وين لكن يحرش تفتح حرايمك يا لن يا ريمانيسي وتسوق الروي صحيح بوروب تي سون اكسكلوزيون ومن بعد لاربيتر لاربيتر لا تو في يا ما با جوي لو جو فهمنا اصلا جو سوي داكور افيك فو صح سولمون اون ايت افيرتي افيك سيت اربيت il faut pas il faut se préparer non pour ne pas donner de trucs اسمح لي كان كاين اللي جبو دار الدير هي الكونسيل الى جوه ورتي لي اغريسيف ورتي لينا اغريسيف بين لي زون طار جوار خلاص اكزاكتومون vous avez compris la même chose pour Ben Khalifa voilà Ben Khalifa aussi il a commis une autre faute il a commis une autre faute et il revient de suspension voilà هات voilà il a Donc, en deuxième mot, il y a un travail psychologique. Monsieur Dumas doit faire un travail psychologique. Oui, il faut que ça soit le règlement. Quelques joueurs, ils m'étonnent. Vous allez ramasser le règlement. D'une manière générale, il y a des gens. Mais c'est vrai que la GSK, c'est une équipe professionnelle. Il y a des gens mais il n'y a pas de truc. Absolument. Bon, à mon avis, hein, troisièmement, il y avait une place pour les joueurs qui sont frais. Amener les tafnis, amener les. Il y avait de la place pour venir faire jouer aujourd'hui. Ah, nous, il y a l'air, il y a Valais, troisième place. Il y a Tafni, il y a Vrenay, Vendry. Absolument. Il y avait la reconduction de Smith, de Fiston. Fiston, c'est le trois match. Il n'a rien démontré. Il n'a rien démontré. Sa balle sur le gazon synthétique. On l'a remarqué. Moi, à mon avis, il fallait jouer Ben Youssef qui a fait un grand match avec le Mouloudia. Absolument. A fait un bon match. Absolument, il fallait le reconduire. À quel âge est-ce qu'il y a ? Absolument. T'as une mère qui a dit que tu n'as pas de rouille. Ah, mais c'est le mec. Saha. Ah, la rire. Salama. T'as une mère qui a dit. Voilà. Donc, voilà. Maintenant, il est 18h. On est à Sanahbus. On va te mettre vraiment à l'heure de l'Ombad. جويت 8 دير الدوغال عند نهضر ان بو بلوس ما تبغى باسكو يفو باسي قرنا الى قد تعرفوا شي طوح خاص يعني فغار داك نجا تصيد ونيد لدينا قلنا كنت صوبنا 84 يد ونيد ايدي كما كانت اكتوالمون جاو الفوروم جيسبر كو اد دوم ذو العالم يفو كونتينيير بيان سور نكون يلا جايز كان حمليت ربحنا تخسر وما تنغاين دايت من قلتي ايغ وصلنا في اللاساكيني اوني توجور افيك لا جي اس كان اون في با بريسيون اون ديسكوت نسيين نفهم ذا شو كيسكي كلوش كيسكي كلوش شحال هاك لا جي اس كان زاد تربح طرا اون ماتش دافيلي دو ماتش دافيلي لا ما تحبس تقوم وانا بلا شك في فرونت ما اديا في اديا في مثالة فروم تمثال تكيني اتن الستة مديث وانا غير ميلان ويفان هذا ديال نو انا نو كشطوح ميلان وزارة دياوين اول انا نو كشطوح مولاش نحبس نصور نخدم مازال ساعات كديتورا بالهضره نكمل اننا نكمل شي طون مثلا اسمك تاع كاني تخسر لا جي اس كان دو سي دوماج ماشي داين ان فان نداو الماتش نقول ما غاداو ما غادا نربح مالوروزمون سي مال سي مال سا سي مال باسي اني صراحه ندير اني ولد فرنسا صور وتني تسوي تايوان نا لا كوميونيكاسيون لا جي اس كان لا فوتو ني
عند ديفان شليف من لن أكد مسعلي لو ريسبونسابل سي ار بي تقصير ان دو فاصون ديتوندو ا كلك مينوت دو ماتش دونك الولد لاثاتين هما الولد لي ماتش بلي جوست ماتش ني ماتش ابيزي ونات الفوتبول اما الفغي اكلاتي لي نقص يتمليليين رديلين اما غير لي مضبرن اما ديال العاب ممكن بيرسونيلمون je suis déçu il y a autre chose c'est que les joueurs n'ont pas le vrai manichéen il la démarche qui ne se fait pas le chef Mellel il faut que ce soit du jeu du beau jeu à la fin de la GSK la terre va nous faire la sinon il y a des paramètres que je peux nous faire l'air il y a surtout le fait un joueur il travaille il fait son travail sur le terrain il n'a pas besoin de se le mettre ni de me dire salhin a dit se le mettre le joueur ni de se rb voilà tout faire la salam a tout faire azul la salam توفيق سي لاونغري انا السلامه كتوفيق امشي تسي لي دار جد امي لا كتبدو باش رد فين بيان ليماج فوالا اكلاش على لا كاميرا نو شي انو سي بون اكني سي بون مي تبو جراطاس وتبو جراطاس باش كيطفى فوالا قيما ندير لا ان بو ليكليراج ان بو ديكليراج لا وليا ديكليراج فوالا سي تري بيان تولا اكني ثورا نزمر هذا دنت في ماجينيك فوالا اكني ثورا زعما تهضروا نورمال اكيد سلن دونك توفيق سي لا هونغري تولا الماتش توفيق ولا كلاس خدي باقي كنت ثورا ولا الماتش خسرك الخطر والله لا خسرك الخطر ولا شوتي ليكيب شوتي ليبر اوه يا اوه صافي شوتي ليبر في بولو اخلك ديسو شويه ايه صح انا واللي جابين جاب ملك راهي ذا مليورين مي سا سو با بلي سا مليار با بالك سي باش كاع يعني فو با فو با بلي يلعب ناس السوف درنا ناس الاربعه سي نا خطير لا لا سمح لي سي باش نسكوز لا يا ولا حد من السنه لا ما بالو ترى ما قمنا Voilà, c'est une manque de compétition, malade, naïan, c'est pas ça, vous les équipes à quel, là. Oui, oui. Oui, quand c'est effectif, j'ai un scan, c'est pas un effectif, c'est un mode de sur là, ça, ou lâche. Oui, hein. Voilà, donc, on a dit qu'il y a un maintien, je parle de ça. Mais elle a le faire à Zed, Berek, Akerd, ça va se relancer. Inch'Allah, Inch'Allah, ce que soit un champion de l'équipe qui, mais voilà, ça y est, même la troisième place, c'est impossible. Oui. Ah oui, heureusement, après, il maintient, il maintient. Sinon, il y aura le match. Absolument. Eh bien, nous sommes déjà avec le maintien, c'est. Vous voyez, il y a un farage bouillant. L'entraîneur, même l'arbitre, il est tous vicieux, le match qui est juste servi. Voilà. L'arbitre, il a été vicieux. Moukhalfani, ça fait plusieurs fois que c'est de ma cas. Il fait 4 avertissements pour la GSK Wakhila. Il a été vicieux, vraiment vicieux. Voilà, c'est ça. C'est un autre. Parce que Bilal, le président, il a engagé un combat pour cette début de saison. Il y aura le faire de la Laurent Fidlès. C'est ça. Oui. Espérons que ça va bien finir à la fin de la saison. Voilà. Mazel Kavel aura l'équipe fort. Elle va être renforcée avec des attaquants, Inch'Allah. Oui, il faut que ça passe. Mais c'est effectif à qui parce que les saturés, c'est ça peut dire hier. C'est un carquet qui a un Niger, mais c'est un peu de la 40 ans de l'armée. Pas l'eau. C'est ça peut dire 20 lames. Le joueur m'a dit que c'est un joueur qui s'améliore, mais il y a quelqu'un qui m'a chuté.
شتي قال انا هو الكومبارتيمون في عجبنا اسكو سي لا ديفونس اسكو سي الميليو نو سي لاطاك راك تشدي ورا كيدي وقال دي نحسن ورا شتي كي يعجبنا بس مخلو كل بيتي دونك كيش جي اس كار دير دير ريال ماتشكي اس جي انيلس والله يعجبها لك مارك البروبليم تاع دوز رو ماركا لو بيتك جي اس كار اس جي انيلس وي اي با ايه بان ان شاء الله بزاف صافا سميليور عي وخلاص ان شاء الله بلا بانديمونت كما سي سا ابسوليمون تنمرتي في ميد ميد سالو دي ميد كاريرنا اه ميرسي بوكو اه بونسوار سا سلاما دونك اليوم الى هنغري يدي سول يند يند وليس يمكن يتوالي كي ولا تعدى تمنيه ستين لا جي اسكا c'est pas la fin du monde. Le maintien est assuré, la jusqu'à championnat n'a pas vraiment de fortes chances de faire le championnat sur cette union. Inch'Allah, qu'elle se fait que deuxième, la troisième, c'est bien de faire un peu un effort. Yani, صور ليكيب اكينيم باش اتفك دوزيام نا تروازيام بوديوم اكي قارن اكيني باسكو بوديوم سي ان دو تروا كات نورمالمون ولكن اكي يقول برومي لو دوزيام لو تروازيام كاتريام باسكو لا ميم شوز نا اكزيكو اكي نقارن نتمنى ياس اللي تربعت اكيني اتقيم ان سارتان نيفو مازال الخير بزاف ان شاء الله لي بروشان ماتش داكينيم le contre le Mdia ce sera un huis clos malheureusement Dakini c'est contre le Mouloudia ou que l'USMA c'est contre l'USMA le grand match c'est deux grands matchs c'est Stif l'USS ou que l'USMA c'est deux grands matchs Dakini à domicile ان شاء الله غادي نتربح ان شاء الله يوفر النسيسير خاصك ني لاندي عكورا كم ثولم اوتشي اسكريتيكي فرام ديفين قيمس مازال ديفين قيمس الزاد اوتشي ان غران جوور مالوزمون دي بليسي اي فا تر ديسبون بوندون كلك موا على حسابك انت دينا تاونت لاجي اسكا شروني ديني ان شاء الله كان الجزات لاجيسكا هدف ايمانيس تسدو اتكشم اليون والنار جديد يبو خلفا النار يفزم النار ينفو يفوك يتسدو هدي فك هد المهات هد السالين اكثر ايمانيس سو النار كيني بارسكو دا النار مودرن فوالا نياو نتلا لافوطوم كلها تسقان سعيدة اكوجي يا مستر الشريف ملان سي صا لانت الحوايج يعني فغاو تسكنا كان اون ديريكت ادوازين اندام ادرون فاصون ابيزي ونربح نربح ونخسر نخسر سي دي بريزيدون لي دي ils sont concernés par un autre match ou dans le tralcon mais malgré tout les matchs qui les matchs maintenant sur les derniers ils sont partis que la dernière que je parle de cette salaire d'acquis c'est un parti de service de l'agisca c'est du point de Facebook c'est quelque chose malgré tout les acquis de façon il y a une courtoisie entre les deux présidents c'est un message très fort à ceux qui nous disent que nous sommes idylles de 20 août, stade 20 août. Je me disais qu'il y a un micro de nous, mais malgré tout, c'est un série de Azoul, nous disons que nous sommes. Allô? Allô, oui, la salam, on y va. Allô. Ah, on a un rappel vidéo, il n'est. Voilà.
Très bien. Ah, très bien. Voilà. Alors, j'ai dit qu'un dakhika, hein? Sembhi, qu'un dakhika. Non, smah, smah. Dakhika, c'est-à-dire l'imaginer. Voilà. Akagir, elle est parfaite, Akagir. Ah, bah, tant mieux. Anoua, de savoir n'est-ce qu'il y a. Azul, Fellawan. Azul, Anoua. Mohamed et França, les environs de Paris. Mohamed et França, un tel jihad, qui est mort. يكال جهة نفقه الجهة كابسيقلي كابسيقلي خيار الناس لا أسلم هكا لكمين توجه وغلو توجه اي بطريب لا أسلم هكا مكيت سيدي ما كنت صفاضي النار لا لبس الحمد لله يكون لبس والله صفا الحمد لله مكيت ولا ضد ما شاكيني ألو أبا المرشة سيش أشباتك دنيا فصنت أربعنا صورة أفون تو جيسكا جيسكا وين C'est juste, je vais lancer un appel à CNRM, il ne faut pas arriver. Par rapport au match d'aujourd'hui, le talent est lié, mais je crois qu'il n'y a pas d'équipe. Voilà. Le talent, il est là, mais l'équipe elle-même, bah, il manque beaucoup de choses. Ouais. Et ça joue trop en arrière. Il n'y a pas assez de contact. Je sais pas, il manque avec les signales grand frère dans l'équipe, je pense. Il faudrait un meneur. Oui. Il y a un peu un manque d'automatisme, de complicité avec les joueurs, Idish Barbia. Voilà, tout ça. Voilà, ouais. Je pense que le talent est là, mais l'équipe en elle-même, elle n'est pas encore faite. Absolument. Quand on voit le match contre le Mouloudien, contre le CRB, bon, c'est des grands clubs. Absolument. Mais on voit qu'ils arrivent quand même à jouer vraiment au ballon. Alors, c'est une équipe qui n'est pas stable. C'est une équipe qui est capable de gagner, mais c'est une équipe qui est capable de faire le pire aussi. Ah, mais oui. Bon, après ça, il ne faut pas non plus l'arrivée de Kamine Derdans Gilde, et qu'il ne faut pas parler, il ne faut pas ceci. Non, au contraire, nous mettons le Hadja Sidnini, à choisir quelqu'un, il ne faut pas donner le Hadja Ndiri. Déjà, le Hadja Nerbah, déjà, je peux te dire déjà au niveau des supporters et tout ça, je pense qu'on a quand même donné un grand exemple à l'Algérie entière. Parce que quand on voit tout ce qui se passe dans les autres terrains par rapport à Nkni, je crois que c'est déjà une victoire. Absolument. Et voilà, allez. Après, il faut du temps. Il faut leur laisser du temps. Oui. L'équipe des régions, je pense que c'est des gens qui connaissent le football. Ils mènent notre même. Nkni, il faut aller derrière, quoi qu'il arrive. Et puis, je pense qu'un jour ou l'autre, on va finir par y arriver, Inch'Allah. Merci Mohamed. Merci beaucoup. Voilà. Merci. C'est très encourageant de faire un cahier. سلامة. دونك محمد بارين بد وليس فوالا انا عديت الرويض ما بغانا تسول نكمل شي طوح نكمل انا فنو واحد سنين اربع ساعة فغاون تسعدي ايماجيني غاون الو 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 لا سلامة الزول هذا مهند الزول لا سلامة خدمة عند لابيل فيديو وينك؟ ايوا تحوجت بالفيديو بليجي بليجي بيان سور داكور فوالا سي ميو فوالا سي ميو ولا ويكرا فما هذا مهند صافا قاعد كان لي ماجني قاعد اين اثنين قاعد فوالا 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 راه جيت هذا تقاضى نكسورا فوالا انا نستون اين كاسو هذا اليوم خما ترونسفير دابيل واخيرا تخدم ترونسفير دابيل ناكش حاجه خطير وي راه جيت فوالا ساري طري بيان تورا راه جيت هاد كادر هذاك وي لا سلامة كان يوا أنا ودا جريد السولان مثل بعد ضينت بعد الميكروين كنت صفارة مليحة
أبو أز قل لي عندي تفهم مليح الصوت أو يروح تغدى أمي تروح لا فيديو تروح تروح ليماج ألو تروح ليماج تروح ليماج فوالا ألو وي سي بون سي بون أكني سي بون قيم كان أكني قيم أكني أيوا صح نيغش يا خلاو مسلم هضر أنت أها با سي ان ديفات il faut accepter une victoire il faut accepter une défaite absolument هو اللي هكا ذا هو اللي انت سميك دي ثوري ثوري فرنسا اه ولا تصحى اني ندي هضر الحق ذيني لا ندي هضر ذيني وزنان مي لا نشراغ سي با جوست اه وي ايوا ديدا اديني فوا كمل كان سينا بون كوراج اي با تنميرتي تنميرتي ميرسي تيك سينا شي في الوضع صافا صافا والله صافا الحمد لله اغلى هنا هنا سي جيسي دو موندر تيل فوالا لا ستام بليزير لا راديو هيك خمر فريمون سي كيك شوز اكسترورديل إبا تنمير فيك توليس من مثل غضا داويض أموناك إش حاجة مرح بيسك فلا تنمير فيك ميرسي صح ميرسي أبقى على خير سلامة صح سلامة صح دونك دوالا اللي ما جنين رشيد أليق أكو ذا شريف ملل أتاه ذاكيني ومسيت هنا c'est quelque chose c'est la meilleure image du match voilà c'est détendu ça fait plaisir de voir des images comme ce qui est la GSK CRP c'est la même image que la CRP de la Mouloudia Mouloudia de la GSK mais c'est ça on a le football c'est maintenant tous les jours il y a un premier tous les jours il y a un premier c'est normal c'est tout à fait logique CRP c'est un grand club comme la GSK دلعاليون يعني أدوكم أتسيلين لاميتي كينين لفراترنيتي أتسفين ذاكيني دونك تكين لزي ماجي تبون لباجون فيسبوك جي اسكا تسولي من ذاكيني ذا لزاربيتر ديكش من دي هنا والا أنت تكين لزي ماجي تبون تايوان لجي اسكا والا أثنين هذا كينين ذا عيبود مس عيبود ميلود أكو ذا شريف ملل ولا الماتش أكنين أنصمبل ولا دوكي فغير وانت تسكنا مالورزمو في غارم ليش أحلي ماجة كينين في غارم لحلي ماجة يتبين ذا ريف مس يتبين ذا عيبود أنا عيبود أكو ذا شريف ملل ensemble هنا. ولكن في غرام الحين ما جيتني كنت تدخل معن كي هذا كيني. donc voilà c'est les meilleures images يعني. أزول أزول لا سلام أزول من هو؟ ألو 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 وي اسلام محاسن صباح وي خدمه عيد لابير فيديو لابير فيديو خدمه لابير فيديو فوالا انا ستون كندا كاترين فوالا انا ستون فوالا هذه هي نورمالمون سي بون اني واريد السوالن لا سمك يوسف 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 يو
نهار صباح فلاكي سال خير يكون وياك صافا الحمد لله خلاص ميزا بار ميزا بار لا بار دي فيت نجاس كاس فوالا فوالا الماتش لا وي يصير وينا نهار السالي بالسكوار في راسي الفوتبول سي سا توجو يا دي يا دي با كي نقال لك مي صافي نورمال وي سي نورمال سي سا الفوتبول لا لو ديرني طون سي خسر دي جون بيردي بوكو beaucoup de points, beaucoup d'occasions de sur chaque surtout l'année là ben sur 9 points ils ont eu 2 points c'est oui. Un peu mal mais c'est une équipe jeune, il faut la supporter toujours, voilà. Oui, c'est l'avenir, l'avenir, c'est une équipe d'avenir. Il y a quelqu'un qui va gagner, quelqu'un qui va perdre, absolument. C'est normal, non? Absolument. Ah oui, obligé. C'est bien donné. Ah oui. Mais ça va être le rêve. Absolument. De voilà aller. D'accord. Là, le match, il y a une lève, mais là. Non, pas bien joué. Ils ont reculé trop. Oui. Même si ils ont marqué le deuxième but, ils n'ont pas réagi. Oui, oui. Franchement. Ils n'ont même pas créé des occasions nettes pour c'est un manque de... peut-être on a un manque d'attaquants. Il y a un manque de... d'un vrai spécialiste, mais d'après ce qu'on voit, il y a un manque absolument. Les attaquants de pointe, il y a un manque, franchement. Il y a un manque, c'est vrai. Oui. C'est dommage. C'est super. Mais allez, cher Zat, mais le cher Zat, Youssef. Bien sûr, bien sûr. Oui, bien, football. Absolument. On aurait dû être parmi les premiers, mais là, c'est ça le football avec les gens. Oui. Un échec, deux échecs, après qu'il trop. Absolument. Oui. Là, je voudrais même le pardonner, mais c'est un point. Un point finalement. Ah oui, hein? Je veux dire, quand on a un faux pas, j'ai un skit, c'est un paradis, la deuxième place, toi. Absolument. T'as la carte. Tu vois, le gars, au moins, il faut défendre la deuxième place pour participer à une compétition africaine l'année prochaine. Absolument. C'est au moins. Il y a la moindre des choses. On l'espère. Tout n'est pas perdu encore. Mais c'est le cher Arza, c'est Youssef. تنميرتي ان شاء الله ان شاء الله تنميرتي كان ادنو غالا 21 اور جو سي دو غالا واحد بوندون 1 اور وي فغانا دي سي ولا ديك مرحبا يا تنميرتي ميرسي بوكو ان شاء الله نخدم كي عين ربي كي عين ربي يا سعيد ميرسي جماعين ميرسي بون ابريميدي صح بون سوال جمدي صح ميرسي هيا مخالف صح دونك كان واخيلا غنسالي ثورا ان ثكي السريده كاينين ادنو غال غاف 8 دساون غاف 8 ونص دساون الساكي ادنو غال 8 ونص دساون ارزات تدويلتنا ادد سيلي غير غير 8 انا مثل 10 هكذا سوين اكرت سيليا غير 8 ديال 10 انا هضر في اللاس وقساني ديت الدون انظر مثلا نخدم السكين ادنوغال نفدو السكين غير 8 9 ادنوغال بوين تيتور ومن بعد نحبس نخدم كان واحد تيتور جوايت 8 ونص نغر 9 قيمة ديالنا ومن بعد تنمير تنوين هيا هو على خير